الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. ما شاء الله बहुत अच्छे। لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. माशाअल्लाह तिलावत कलाम इलाही को सुनकर हम सब के दिल मसरूर हो गए, आंखें नम हो गईं और हमारे इस इजलास में अल्हम्दुलिल्लाह ताजगी पैदा हो गई, राहें हमवार हो गईं, मौसम में ताजगी और फिजा में बहार पैदा हो गई। अल्लाह तबारक व तआला हम